وعلیکم السلام۔ غنی جان، جوڑ وش ئے، طبیعت وش ایں؟ الحمدللہ، خیر وش ایں۔ عزیز جان، ڈڈ وش ئے، برابر ئے؟ شکر، وش ایں، برابر۔ ترا ماشاءاللہ گشندہی ءِ سک شوق ایں اور تئی آواز بھی سک وش ایں۔ تو وت ہنچو سکگا یا کہ استادی کرا روگا ئے؟ ما انچو شوق بوتا و سکتا، استادانی کرا چو رفیق ءَ شتگیں، کلبا نشتگیں و پروگرام الحمدللہ باز جتا، شوق بوتا کسانیا چہ۔ بلے، بلے۔ اگاں مقابلے جاگہ بہ بی گشندہی ءِ، گڑا تو بہر زیرے گوں؟ انشاءاللہ ما وشیں، شرطان پیم براتے مارا دیما بارت و مئے چار برات مارا پجہ کار، اے چیزا ما انشاءاللہ قائم و تیار ایں۔ غنی دشتی باز جوانیں گشندہ ئے اور آئی ءَ گشندہی ءِ سک شوق ایں، نوک دیما اتکا اور انشاءاللہ باز جلد آئی ءِ ویلے می بنی، آئی ءِ کیسٹ کئے۔ تو